أعلن سيدي ميديا ويما ورر حقيقة كسليسان سرر قرصون ورر دقدق فضلاً نلاتشوك أو سبسكرايب سار تشانل كينا هدي أدنوكو عصوبتاي مع السند كسر دواد ورر قلب نمي أعلن سيدي ميديا فضلاً أدنوكو عصوبتاي سبسكرايب سار قميل كفرودا ورر كي قدن بيي وقلب نمو أربعة أخوض بحساسي أي نوصو سعودو فضلاً نلاتشوك حق حساسية الدولة دي حل جارسين تاو أمر ذي ذكالية كردقان كلان مقالة دي مقدشة المركاسين أود دي مدحوينها وقتي سادة ماذي فرماجو أيا ويقانتي كد مركي أوسان شركستا أو كرد واقا أوسان وح نتيجة اللهين لكن حكومة دي حل جارسين تأيا إمن كحق أهوح كستان كرد واقي كرتا دستور كوميل جارك أي كم قرن مدحوين حل جارسين أهي دولة دي حل جارسين تاو صوصارتي أوامير عصوب سي لوغة هرتاق عام بقى سقالي طبعا وفرب أنكو هاي مقالة مقدشة أهرين تلاياب كاله أياه أمر رادة دولة دا أياه كليا كدقان قلا مقالة مقدشة أهرين تاسو موجين إيسا تبريالي دا مامول إيهو قامين تا مدح دا حد حلك هيسا إليدة تا مدح وينها وقتيجي سادة ماذي محمد عبدالله فرماجو أياه دا معسن أساقو أمر رديسا أيسان كدقان قلين قود أهان دالك إنو سميستو حكم كلي تاليس أهي سلمر كاسين في الصومالي وكو حلاليستو دادك سياسة دراسية أياه دقان كفرماجو كتل مامي شخصي وقتيجا كدا ماذي أساقو قصن ديهي سبوح سمين خلافية دا سياسة ديد نوحو أبو ريا إنو دادك إساقا مشغوليو إنتا أو بابا يو كرسيجا يهان ديدا شعبك صومالي دي سلمر كاسين شرعي درا أوكو ماموليو في الصومالي burburkii kadib dawladda hadda waqtigeeda dhamaatay waa midii ugu liidatay uguna tabarta yareed hoggaamiyasha xilka hayana waa kuwa go'doon siyaasadeed dalka geliyay waxaana intaasii u dheer waa hoggaamiyasha waqtigooda dhamaaday waxaa la filayaa dalka inay dagaal sokeeyo u celiyaan hadii danahooda siyaasadeed loo yeeli waayo taas oo macnaheeda tahay madaxweynaha waqtigiisa dhamaaday farmaajo siyaasadiisa iyo talooyinkiisa hadii la yeeli waayo dalka sidaasi ayuu isugu qataarmayaa مشرحين تمعارض كي رئيس الوزارة روبل أيه الشيء مدحوينه وقت يصدر ماذي أيه صوت توري بلن أفرت بشيء شروس وي ماذا تاس أولو معني إني تايس وقتارب سدي أيوكسي سعدا مدحوينه وقت يصدر ماذي سكستبها أهاته دتك سياسة دراسية أيه وحي ليه هن مدحوينه وحودون يا كرسي إنه حلو أما إنه دل كدقال سكايا قالوا هسا أهاته أما رضا حكومة دي حل كارسين تأوكلية أيه كدق عن كلام قال هذا مقدشو مدحوينه وقت يصدر ماذي وحكست أوصو صارنا عد جيس تايم لهن ayaa lagu yiri warbixinta dhinaca kale fil Soomaaliya oo jawaab ka bixisay eedeyntii loo jeediyay shirka farmaajo iyo iclaamiye isla markaasina mucaaradku jawaabay madaxweynaha Soomaaliya ayaa ka jawaabtay eedeynta la xiriirta in shirka uu madaxweynaha farmaajo isugu yeeray dowlad goboleedada lagu xagal daacinayo shirarka iyo wada hadalada u socda mid uga musharaxiin dii ra'iisul wasaare Roble afayeenka fil Soomaaliya Cabdirashiid Haashi oo wareysi BBC da ayaa sheegay in ujeedkoodu uusan ahayn carqaladeynta shirka le balse arrimahani ay yihiin kuwa iskaabaya oo labada shirba ay muhiim هدي مدحدا مامول قبالي ديادو اي مادان مغدشو اما ملاينا يو انتاسي اي عقابات كو نقونيسو ودا حدالك حكومة دا اي لفورتاي معاردك اني سي سعودان وحاناس اسلايا هاي وفرصد لغو ودا وجيهي كرو حنانك دورشد ايو يري افايانك مدحتويدا في لا صوماليا وحاو شيغا ان رئيس الوزارة روبل او اوود بوحدا او ليا هاي ان عد كستا او كلافريستو tabashada ay qabto isla markaasina ay san jirin cid arqaladeyn karta shirarka uu hoggaaminayo ra'iisul wasaare Roble mar wax laga weydiyo waxa ugu qorsheysan madaxweynaha hadii shirkan uu ku baaqay uu baaqdo sidii kuwii hore wuxuu ku jawaabay in marnaba uusan madaxweynaha farmaajo ka daaleynin dadaalka uu ugu jiro in dalka ay doorasho ka dhacdo sida uu sheegay mar hadii la xaliyo waxyaabihii lagu kala duwanaa oo madaxweynuhu tanaasul xoog la sameeyay si loo qanciyo walaalaha kale waxaan aad ugu rajaynahay in shirka afarta bishaani ay ka soo qayb gali doonaan madaxda maamul goboleedyada ayuu yiri afhayeenka madaxtooyada fil Soomaaliya dhinaca kale xildhibaan ka tirsan dowladda federaalka Soomaaliya oo Muqdisho ku geeriyooday Allah u naxariistay waxaa magaalada Muqdisho ku geeriyooday xildhibaan Axmed Dimbiil Roble oo ku magac dheer xildhibaan Casoowe ayaa ka tirsanaa baarlamaanka tobanaad ee Soomaaliya gaar ahaan golaha shacabka waxaa la sheegay inuu ku geeriyooday isbitaalka Martini ee magaalada Muqdisho waxaana ku dhacay cudurka caabuq 19 oo si weyn ugu baahay dalka gudihiisa xildhibaanka ayaa maalmihii la soo dhaafay uu ku xanuunsanayo Muqdisho sida ay sheegeen xildhibaano xaqiijiyay geeridiisa gudoomiye golaha shacabka Maxamed Mursa Sheikh Cabdiraxmaan ayaa qoraal uu soo saaray ugu tacsiyeeyay dhammaan xildhibaanada golaha shacabka qoyska iyo qaraabadii uu ka baxay marxuum xildhibaan Axmed sidoo kale ra'iisul wasaare Roble ayaa qoraal uu soo saaray ku yiri waxaan tacsi tiiraanya leh u dirayaa qoyska asxaabta iyo ummadda Soomaaliyeed ee uu ka baxay xildhibaan Axmed Dhimbil marxuumka jannada Firdowse Allah ka waraabiyo ehelkiisana samir iyo iman Allah naga siiyo ayuu yiri xildhibaan Axmed waxa uu ka mid ahaa xubnaha ugu da'da weyn golaha shacabka waxaana laga soo doortay gobollada waqooyi ee Soomaaliland fadlan dib u daa wararkeenii hore ee calan sida media
حق حساسي حشن سيخ محمود فرماجو وحو مر والبا كشقين يا عرقلادين تدالك إسلامركا سنة الله مضو القادن كرا يو يريس وير حن أيو كقادن مدحوينها وقتي سدماده إلا إمنك كردقن في الصوماليا مدحوينها حلقة كإدلاده فرماجو وحو حصل دوب وجراء عرقلادين تهشيسكي مشرحين تي حكومة دحل سيقارسين تا سيداو شيغي مشرح مدحوين حسن شيخ محمود مدحوينه سيديداد اي صوماليا او كهدلي كولان او حسبغا يو بي دي او قبتي ابابولياش بنام بحس سبديد اللفلة يا ايا وير افكاي كقادة مدحوينها وقتيق سدماده في الصومالي سكود جينا يا اسلاماركاسين اه ديكتاتور وحا اوير اللو مدو القادة كرونين ديكتاتور اه اسلاماركاسين مدو صدن سنكور ايا نوغو دنبايس وحي دالك كدعين اوال اوغي هاي ايو يري سيدا لغا سوحكتي حسن شيخ محمود كالنتا حكومة دا مدحليت كيدو دمادي اي مدهارات كا واحاقي جنتا امان كا ايو كهورتاقا سورتا قلن لمادا ويرارو اي جيستان كوحد ارقا حسادا فرماجا ايو كو ايدي اي ان او دادكا صوماليات بار ايو دقان ان واناك سنين او اح ان اوود دا ايو شرعية دا لغو هلي كرو اوود عيدان تاسنا ان مرنبا لغا ييلي دونين مدحوينها وقتيجي سدماده ايه ولي في الصومالية كرده جرددك وحو بريا او كري حيا ان اوود ايه شرعيه دولد نمده بابا ايه قري ايه لغو غارا واسوا ودو آن كسو قدوبني منا اقبلينو وانا لحبذي يي وانا لدلي وانا دول قادني ايو كسي دري حسن شيخ محمود مدحويني سيديداد ايه دلكا وحو حسي دولد بنام بحا اسم الليهين واجب كيدا وان اي امنيغ سوكتو والا اركي كرا تاغير ياشا في الصوماليا وحيسا نقون دونتا عرقالدين كلا ايو ويفتا كلا او بنام بحا سيس لمركاسين في الصوماليا وحي دونيسا ان بنام بحا اي مركلا عرقالديسو حسا اهاتي وحي كدا شاهل كاسي مسوليد دو حقادي دونو مدحوينها كورسيغ كردگان اي وقتي جيسا دماضي إساقو هذا الكيساسي وتحسن شيخ محمود يا كدقي إن دولد مدحليت كيد دماضي أي سكود دايدو إن أي كبهدو هشيسكي أي لغا شي مشرحين تا أي ندايعدو سكود أمنيغ بنام بحا لانكا كالي عبد الرحمن ودوا مدنة قولها شعبكي وزيركي هوري أرمها قودها أو إسناكا حدلي مناسبة دا أياكو أدكيستي إن بنام بحا أو سنديبو لعدونين هدي أد عيار مودين إنك لتاليسكا كجرا في الصوماليا عيار ما أهان وحكستا أو كسي جوغي كرو إن أو سمييو أيو ديار أو يهي كير إن آن إسكاد لحنا أو آن إسكاد ديدنو أياكو فيلان أيو كدا واجيه حلوان أدوا سيكستا بها أهاتي ميدو غمشارحين تا معارات كا يا مالين تسبدي داهي قوان أيا بنام بحوين إسلاماركاسين اللوغو سوهر جيدو مدحوينه وقتيجي سدماده إلا إمينكا كردغن كورسيغا في الصوماليا لغا سوفو جيلا أيهي دينا عكال حق علوس أحمد مدوبة أو قرال أو صو ساري لبشار دو كوحير الشركة دورة شدو إعلاميي مدحوينها وقتيجي سدماده فرماجو مدحوينها جبلان أحمد مدوبة أيا قرال كوبان أو كباهي برتيسة تويدر كاي وحو كشيغي موقف كيساكو آدن شركة كلا اي مدحدة دولد فيدرال كي الدولد قبل ديدا إسوغو إيمان أيا نو إعلامي مدحوينها وقتيجي سدماده فرماجو وحونا كوحير لبشار دو آدو آدك وحاو شيغي إن جبلان أي ديار أتهايكا قيبقال كالشركة نعمل أمان كيدا لغو كالسونان كرو إيو إن قندق الشركاسي أو أهادو هشيسكي أي مدحدو غارين طوان إتطبا دي سبتمبر سيدو كالقرال كان أو لغو باهي بارتا تويتر كاي مدحوينها جبلان أيا لغو سودوويي أو لغو بغادي أي وضا حدالة الرئيس الوزارة روبلة إيو ميدو كمشرحين تمعارد كا دولد جبلان وحي دي رقلي نيسا قبطانا إلا تابانتابيو وقتنا لسيو ودا حدالة دا ادحيا رئيس الوزارة الرابلة يميدو كمشارحين تا وحي سيدو كالا ديار اتهاي كا قيب قلكا شركة كدعا ميل امنيقيا دا لغو كالسون يهي قندي جيسونا يهي هشيسكي تواني تدوية سبتمبر ايا لغو يري قرالكا مدحوين هجو بلانكا صوبحي سيكستبها اهاتي قرالكاني ايا هردعو اح فشل كشركة او كود واقعي مدحوينها وقتيجي سدماده فرماجو سيدو كلمامول كبودلان ايا دليعي مدحوينها وقتيجي سدماده فرماجو دولد بودلان وحي واركتا دادالد اي ودان رئيس الوزارة روبلي يميدوغ مشرحين تا كوا او غوغل حاريا جوي اي كو قبسومي كران شرر لوغا ودا حد لو قبسومي دا دورش اللو دن ياهي هشيسنا لغو ياهي سيدو كلا دولد بودلان وحي عدي نيسا إن اي مركز تا ديار او تاهاي كا قيب قلقا شرر كا حالكا لوغو رادين ايو قبسومي دا دورش هشيس لغو ياهي او كو قطون تا هشيس كي طواني تدودية سبتمبر لابكوني لباتان كا ايا لغو يلي دولد بودلان اي صوماري وحي ولاعكا موجي نيسا ان مدحوينها مدحليت كيسا دمادي مودان محمد عبدالله فرماجو او مركز تا صو سار ايو قرالو قادان ايا تلابو ين عرقالدين ايا دادالة حالكا لوغو رادين ايو عقبادها هورتاغن جيد دي سعود كا قبسو من دا دورشادا بار لبانك ايا مدحوينها اي دولد فدرالكا صوماليا ايا لغيري سيدا اي ادلاع عيسى جبلان اي بدلان ادلاع عيسى مدحوينها وقتي يسا دماد شركي او اعلامي فرماجان سيدا ايو كبربوري.
علن سيدا ميديا ويما ورر حقيقة كسليسان سرار قرصون ورر دق دق فضلا نلا تشوك و سبسكرايب سار تنال كينا هدي اد نوغو عصوبتهاي مع السند.